السلام عليڪم پيارا دوستو، توهان جي شان ۾ اسان هڪڙي ننڍڙي محفل رکي آ، جنهن جيڪي به دوست هتي آيل آهن انهن سڀني جا لک ٿورا. اسان جي محفل ۾ ماشاء الله سڀني کي اسان دعوت ڏني آ. هي اسان جو پڪوازي آ، جيڪو تمام بهترين پڪوازي آ. توهان ڏسي سگهو ٿا، منهن ڏسو ته جانچي. ۽ انهي کان پوء هتي اسان وٽ پوري دنيا جا مشهور فنڪار آهن. هڪڙو فنڪار آهي مسٽر راحت فتح علي جو شاگرد آهي ڦاٽل فتح علي، ۽ ٻيو فنڪار اسان انڊيا مان گهرايو آهي مسٽر نسخي موجوب، جيڪو توهان کي تمام سٺي فن جو مظاهرو ڪندا. ۽ دوستو، پهرين توهان محفل کي توهان جي تاڙين جي گونج ٿئي. توهان جي تاڙين جي گونج ۾ هينئر آئون دعوت ڏيندس مسٽر ڦاٽل فتح علي کي، جيڪو پنهنجي بي سري آواز سان هن محفل کي چار چنڊ لڳائيندو. مسٽر ڦاٽل فتح علي. سائين ٻيو ماما، سڀن کان پهرين آئون ٿورو اعلان ڪندس، مهرباني توهان سڀن دوستن جي وڏي وڏي مهرباني جنهن مون آ مون کي، ۽ اوهان جو لک لک ٿورا جيڪو توهان اسان کي هتي گهرايو آ. ٻي ڳالهه بيسٽ، سڀن کان پهرين آئون اها ڳالهه ڪندس، اول ۽ آخر، ظاهر ۽ باطن. جي ته منهنجو ڪلام ڳائڻ کان پهرين مون کي ڪجهه نه چوندو، ڪير ماريندو ڪونه، هن جي گرنٽي تون کڻ. بابا، توهان جو ڪير به نالو نه وٺندو. اسان جي محفل جيڪا آهي نه تمام پر امن محفل آهي، نه هن ۾ جهيڙو آهي نه جهٽو آهي. وڌ ۾ وڌ توکي جوتا ننڍڙن ٻارن جا، وڏن جا نه. توهان جيڪو توهان کي الله سائين خلقيو آهي، انهي مان پوء جيڪو به آهي توهان ٻڌائي سگهو ٿا. مهرباني، تاڙيون تاڙيون دوستن جو. اي ٿوڪا پڪوازي، جلدي ڪر يار. لال ميري رک پتيون بلا بنگلا سنڌڙي دا سيوهڻ دا چڪلا باز ڪرندڙ، علي دا پهلا نمبر، علي دا پهلا نمبر، باجي گهوڙا لاڙي اپاري، علي دا پهلا لاڙي گهوڙا لاڙي گهوڙا. علي دا پهلا نمبر، علي دا پهلا نمبر. ابا انے آ میں شام لگو یار۔ پهرين ڪلام پورو ٿيو۔ تاڙي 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 تاڙي۔ میرے خدا کے من کے من بند کر۔ ابا مائڪ وٽ ايمرجنسي آ۔ اٿي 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 اٿي۔ ڦاٽل راحت علي جو توهان خوبصورت آواز ٻڌو، ۽ انهي کي ماشاء الله هينئر واش روم جي لاء هي اچي ويو آ، انهي جي ڪري چئي ٿو مون کي 5 منٽ جي مهلت ڏيو. هاڻي توهان جي تاڙين جي گونج ۾ اچي ٿو هڪڙو چريو فنڪار اسان وٽ، عشق جو ماريل آ، چريو آ، ۽ جڏهن توهان جي اسڪرين جي سامهون ايندو ته توهان ان کي داد ڏيندا. چريو جلال. اسين دعوت لال کي جيڪو اچي پنهنجو فن جو مظاهرو ڪري. توهان دوستن جون تاڙيون تاڙيون. دوستن لاء حاضر آهيان. مٿا تون هليو ويندو وهي تيل مٺا، او مٺا تون هليو ويندو. پڪوان شڪل ڇا ٿيو اٿئي؟ ماني ڪونه کاڌي؟ ماني ڪٿي کاڌي آ؟ يا مون بچائي اها ڪونه کاڌي؟ نه. ڇو؟ بس ڪونه کاڌم نه يار. ماني سڀ امي کائي وڃو، خالي يا پليٽون ڀاڄي وارو کائي لاچار پوي. ڪتا کائي ويا. ڪتا کائي ويا، تون کڻي ويو اوبر، ڪتا کائي ويا. استاد، گپ مان نڪر. ها نڪران ٿو، تون وزن نه بابا. ڇا کيسي ۾ ڇا پيو ڪڍي؟ تون ماٺ ڪري ڳاء يار. بابا ڳاء، کيسي ۾ آهن 5 رپيا مليا وري تون ٿو تون مهماني ڪندي رپيو ڪونه ملندئي ڪرايو. مليو رپيو ڪونهي، تون کيسي ۾ هٿ ٿو هڻي آهي ڇا؟ تنهنجو جيڪو ڳائڻ آهي مال ئي سڀ ٺهي ويندو. بابا مال ٺهي ويندو، ڇو اچو آئون پار ٿو ڪڍان ڇا؟ استاد هلي هوڏانهن به ڪاڄ تي هلڻو آهي. بابا جو پي گذاري ويو، ويهڻ نٿو ڏي، ڳالهائڻ نٿو ڏي، ڪلام نٿو ڳالهائي. ڪلام کان ماڻهو ايندا نه رپيو ئي ڪونه ملندو، پنڌ هلنداسون. سر محفل شاٽ آ اسان جي، مهرباني ڪريو گند ڪهڙو ڪيو اٿئي، ڪلام ٻڌاء. دروڻ مرمالوچا تنهنجو آهي بڙي پيارا پنڌڙو، دروڻ مرمالوچا تنهنجو آهي بڙي پيارا پنڌڙو، مونکي موڪل ڏي. بابا تون ڇا ٿو آ؟ بابا اهو رپيو به هنن کي نه ڏجي، تون مونکي ڏجي. حياتيء جا ميلا مايل هڻ جيئر زباني هجون نه هجون او اڄ رات. مون کي وڻي نٿو آئون وري ٻيو ٿو ڳايان ڪلام اوهان ٻڌو ڪونه نه رڳو ۾. بابا ٻڌا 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 ٻڌايان ٻڌايان. ڇڏي ويا ڏنيئڙا مونکي ڇڏي ويا ڏنيئڙا دل تو ڇڏي هي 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 ڪوڙي دل ڇڏي تون ڇڏي ويا ڏنيئڙا مونکي ڇڏي ويا ڏنيئڙا مونکي ٿوري باجو وڄا ڇا جو ٿي ٽٽي ويو. هن تو ڪجاڻ کيسي ۾ 15 رپيا وري تون ڪڍي آهي شرم ئي ڪونهي هڪڙي ملن نه ٿا بکيا ويٺا. بابا تون ڳالهه نه چئو نه. تنهنجو مٺو عيد ڀلا آهي عيد ڏني هو عيد ڀلا آهي. اي هفتي ته چئو ڀڳواني پويان تون اڳيان ڀڳو وڃي ڇا آهي. آئون چوان ويٺو ٻڌو نه ٿا ڇا جي ڪري ڀلا. رت پي ڇڏي اٿئي ٽلي فيس ڇا جي ورتي اٿئي. بيٽا مين کو منگوايا ڪون هي تو بيزتي ڪران ڪر. ڪنهن تيري بيزتي ڪيتي هي. بيٽا منگايو نه نه توسان. اي ٿني ٿنا ٿنا ڍنگ اٿئي. تو پڪ بات دي تو بچي ئي پڪ دي. اي هي اي هي ڳائڻو آ هي ڳائڻي کي دعوت مان ڏني آ. ڳائڻي کي دعوت ڏني آ. بابا ڳالهه ٻڌ پهرين ڳالهه ٻڌ. هتي ويٺو آهي ڪيڏي مهل بانجي واري کي چيو ته 5 روپيا ڪڍي وڃ ڪيڏي مهل ڍولڪ واري کي چيو ته هلي نہیں بھائی کو قسم خدا دا قرآن چوي ٿو مان وڙهيا ڪو ٿي. ٻڌ چو ته وڙهيو ڪونه آهيان ڍولڪ تي هن هن ڀاء جهليو آهي هن کي چي ڍولڪ ري هڻان. ڀلي ڀلي هي چڱا مڙس منگوايا وي کٽي گدڙ اتي ڇڏتي پتا هي منگوايا وي. گهٽ وڌ نه. تون ته وچ نڪر. ڀانجا. پڪ بات چاڙهي مان.